حق موجود دوستو، لطيف سائين جا ٻه بيت توهان سان ونڊ ٿا ڪريون، جن ۾ مقصد آهي هڪڙو سهڻي سورت جا آهن پر ڪل بيت ئي ٻه. ٻڌائي ٿو لطيف سائين ته توهان کي جيڪڏهن تڪليفون زندگي ۾ اچن ٿيون ته توهين مقصد سان ڪيئن ٿا پهچو، انهي مقصد تي تڪليفن هوندي ڪيئن ٿا پهچو، انهن ٻن بيتن ۾ سڄو مقصد آهي. سياري سهرات جا گهڙي وسندي مينهن. هلو ته پڇون سهڻي جاڪر ڄاڻي نينهن. جنهن کي راتيو ڏينهن ميهاري من ۾. سياري سهرات جا گهڙي وسندي مينهن. سيارو به آ ۽ رات به اڌ آ. مينهن به وسي ٿو گهڙي به درياهه ۾ ٿي. سياري سهرات جا گهڙي وسندي مينهن. هلو ته پڇون سهڻي ۽ انهيء کي ڳوليون. جاڪر ڄاڻي نينهن جيڪو عشق ڪري ڄاڻي. جنهن کي راتيو ڏينهن ميهاري من ۾. جنهن ان ماڻهو کي اهو هڪ ئي خيال من ۾ آ. هاڻي اها ايڏي تڪليف کان مٿان ڇا ٿي چئي مائي. رات جو نڪري اچي جڏهن درياهه تي بيٺي آ. درياهه ۾ معنيٰ وڏي گجگوڙ آ، اهو ڪڙڪا ٿا ڪن، ڪن ۽ وڏا بنڊ آهن جيڪي اهو ڪن هيئن ڦيرائي ۽ ڳيهي ٿو وڃي. مائي مٿئون ڏسي ۽ چئيس ٿي ته، ڪڙڪڙ ڪن م وڄ، ٻانڊي ٻوڙ م ٻار، تو گهڙندس اڄ جي اڀ ته آر ڪرين. ڪڙڪڙ ڪن م وڄ، اي ڪن تون ائين ڪڙڪا ڪري نه واڄا ڪر. ٻانڊي ٻوڙ م ٻار، ايء جيڪي بنڊ کڻي اندر ڳيهي ٿو وڃي نه ٻوڙ، تو گهڙندس اڄ جي اڀ ته آر ڪرين، جي هيئن ٿو وهين، هيئن وهين ته به گهڙنديسانء. اهي اٽل ارادن، اٽل عظيم انسانن لاء لطيف سائين دڳ ۽ گس ڏنا آهن. ته لطيف سائين اسان کي هڪڙو اڃا بيت هي آهي گهاتو جو ته مڇي مارڻ وارا جنهن دور ۾ جتي مڇي ماريندا اتي ڪراچي جي صورتحال درياهه جي ڇا آهي اهو هن هڪ بيت ۾ لطيف سائين ٻڌائي ٿو. گهوريندي گهور پيا اگهور گهوريائون، مانگر ماريائون ملاحن منهن سنرا. جت گهوريو گهاتوئين تت واريء بٺ، سئين سئين ساٽيء مٺ سر سڪو سونگهي گيا. جت گهوريو، جتي گهاتو مڇي مارڻ وارا ٻيڙين تي گول پاڻي ۾ چڪر هڻي گهور ڪندا ته هت مڇي آ ڄ رڇ ڦيريندا. جت گهوريو گهاتوئين تت واريء بٺ ۽ انهي جڳهه تي هاڻي واري آ سڪي ويو آ. سئين سئين ساٽيء مٺين، جتي سو سو ڄڻا هوندا، اهي جيڪي رڇ کي ڇڪڻ وارا، سو سئين ساٽيء مٺين، اهي مٺ جيترا بچائن. سر سڪو سونگهي گيو، درياء سڪو ملاح هليا ويا. گهوريندي گهور پيا، اگهور گهوريائون، جتي گهور ڪندا، انهي اها گهور به انهي تون قربان ڪيون، جتي مانگر هو. گهوريندي گهور پيا، اگهور گهوريائون. مانگر ماريائون، ملاحن منهن سن رائين جن اهو ملاحن مانگر ماريو، انهن جا منهن سڪل ها، مورڙي نالي لطيف سائين چئي ٿو. حق موجود.